قدمي تمسيو زينا كسمعكم ኣብ ምብራቕ ኣፍሪካ ናይ ስራሕ ዑደት ዝገብራ ዘለዋ ሓላፊት ትካል ዓለም ለኸ ልምዓት ዩናይትድ ስቴትስ USAID ሳማንታ ፓወር ሎሚ ምስ ሰበስልጣን መንግስቲ ኢትዮጵያ ክራኸባ ትፅቢት ይግበር። ሳማንታ ፓወር ነቲ ብሕዳር ዝጀመረ ኩናት ኢትዮጵያ ብቁልጡፍ ደው ክብል ደጋጊመን ክጽዋዓ ጸኒሐን እየን። ነዚ ዝምልከት ተወሳኺ ጸብጻብ ኣሎ። ብኽፍሊ ዜና ድምፂ ኣሜሪካ ዝተዳለወ ጽሑፍ ኣብርሃም ተስፋልኡል ተርጊምዎ ኣሎ። ምኒ ኣፈወርቂ ክተቕርቦ እያ። ሎሚ ረቡዕ ምሰብ መዝ መንግስቲ ክራኸባ መደብ ተታሒዙለን ዘሎ ኣመሓዳሪት እቲ ኣህጉራዊ ትካል ምትሕግጋዝ ሳማንታ ፓወር መንግስቲ ኢትዮጵያ ዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ንትግራይ ክፈቅድ ይጽዋዕ ኣለዋ። ፓወር ብሰሉስ ምስ ኣብ ሱዳን ዝርከቡ ካብ ትግራይ ዝሃደሙ ስደተኛታት እውን ተራኺበን ነይረን እየን። ሳማንታ ፓወር ድሕሪ ዑደት ንጋዜጠኛታት ኣብ ዝሃበኦ ቃል መርገጽ መንግስቲ ኣሜሪካ ኩላቶም ኣብ ኩናት ኢድ ዘለዎም ሓይልታት ተጻብኦታት ኣቋሪጾም ኣብዚ ማዓስከር ስደተኛታት ዘሎ ህዝቢ ድማ ናብ ቤቱ ዝመለሰሉ መንገዲ ምንዳእ እዩ። ብሰንኪ እዚ ኩናት ክንደይ ኣሰቃቂ ግፍዒ ወሪዱ ህይወት ሚልዮናት ድማ ተመዛቢሉ ብቕጽበት ደው ክብል ኣለዎ ይብላ ሳማንታ ፓወር ንጋዜጠኛታት ኣብ ዝሃበኦ ቃል ድሒረን እውን ብትዊተር ኣብ ዝፈነዎ ተመሳሳሊ መልእኽተን ኣብ ተመሳሳሊ ናይ ትዊተር መልእኽቲ ድማ ይውስኻተን በዓልቲ ስልጣን እቲ ግጭት ክዓርፍ እንተኮይኑ ሓይልታት ሕወሓት ካብ ክልላት ኣምሓራን ዓፋርን ክወፁ ሓይልታት ኣምሓራ ድማ ካብ ምዕራብ ትግራይ ክወፁ ሰራዊት ኤርትራ ድማ ንእለቱ ንኢትዮጵያ ጠቕሊሎም ክገድፉ ዝብል እዩ። ብተመሳሳሊ ዜና ወሃብ ቃል ክፍሊ ወፃኢ ጉዳያት ኣሜሪካ ኔድ ፕራይዝ ብሰሉስ ንጋዜጠኛታት ኣብ ዝሃበዎ መግለጺ ኩላቶም ሓይልታት ኣብቲ ኩናት ተጸልዩ ዘሎ ከባቢ ንዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ከፍቅዱን ኣብ መንገዲ ትግራይ ዘሎ ዕግታ ክእለና ዘኻኺሮም ኣሜሪካ ንሰብኣዊ ሓገዝ ክልል ትግራይ ዝውዕል ናይ 149 ሚልዮን ዶላር ሓገዝ ከም እትህብ ዝሓለፈ ሰሙን ኣፍሊጣ ነይራ እያ። ሓገዝ ኣብ እዋኑ ንኸይበጽሕ ዝዕንቅፍ ዘሎ ምትሕልላኽ ቢሮክራሲ ክእለን ናይ ሓገዝ ዝጸዓና መኻይን ዝዓለመ መጥቃዕትታት ደው ክብልን እውን ወሲኹ የዘኻኽር መግለፂ መንግስቲ ኣሜሪካ። ኣወሃሃዲ ህፁፅ ኩነታት ሕቡራት ሃገራት ማርቲን ግሪፍስ ብሰሉስ ኣብ ኣዲስ ኣበባ ንጋዜጠኛታት ከም ዝነገርዎ 122 ናይ ጽዕነት መኻይን ንትግራይ ሰብኣዊ ረድኤት ንምብጻሕ ድልዋት ኣለዋ። ነቲ ዘሎ ጋግ ንምምላእ ኣብ መዓልቲ 100 ናይ ጽዕነት መኻይን ናይ ምግቢ ሓገዝ ከም ዘድልይ ግን ኣወሃሃድቲ ረድኤት ይዛረቡ። እቶም ኣወሃሃድቲ ነቲ ኩናት ኣመልኪቶም ፍጥነት ሓገዝ ዝጸዓና መኻይን ኣዝዩ ዝሕሉ ዘሎ ነዚ ከዓ ክንልውጦ ኣለና ዘይተደረተ መስመር መጓዓዝያ ምድሪ ክፍቀድ ካብኡ ሓሊፉ ድማ ብነፈርትና ንመቐለ ሓገዝ ከነብጽሕ ክፍቀደልና ኣለዎ። ቀል ዓለም ዘይብሉ ቀንዲ መሰረታዊ ነገር ግን እቲ ኩናት ብቐንዱ ድማ ኣብ ሰሜን ኢትዮጵያ ዘሎ ኩናት ደው ክብል ኣለዎ ይብሉ ግሪፍስ። ኣብቲ ኩናት ኢድ ዘለዎም በበይኖም ሓይልታት ንምዕጋትን ምትዕንቃፍን ሰብኣዊ ሓገዝ ኣመልኪቶም ኢድ ከወጣውጡ ጸኒሖም እዮም። ፌደራላዊ መንግስትን ሰብኣዊ ሓገዝ ዝዓገተ ብወገን ትግራይ ዘሎ ሓይሊ እዩ ክብል ከሎ ንሳቶም ድማ እቲ ጸገም መንግስቲ ምዃኑ ይምጉቱ። ኣብ ትካል ኣህጉራዊ ምትሕጋዝ ዝሰርሕ ላዕለዋይ በዓል መዚ ዝሓለፈ ሰሙን ንኣገልግሎት ዜና ኣሶሺየትድ ፕረስ ከም ዝተዛረቦ እቲ መሰረታዊ ዕንቅፋት ፌደራላዊ መንግስቲ እዩ። ናይ ዩናይትድ ስቴትስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ አንቶኒ ብሊንከን لمعنت ربع مسقدماي ሚኒስተር ሱዳን ዓብደላ ሐምዶክ ከም ዝተዘራረቡ ወሃብ ቃልት ሚኒስትሪ ኔድ ፕራይስ ገሊጾም ወታደራዊ ረስሚ ናብ ክልላት ኣምሓራን ዓፋርን ምስፍሕፋሕ በዝምልከት ኣብ ክልል ትግራይ ናብ ኣሰይ ኸይድ ብዛዕባ ዘሎ ሰብኣዊ ኩነታትን ወታደራት ኤርትራ ናብ ኢትዮጵያ ዳግም ይኣቱ ኣለዉ ዝብሉን ኩሎም ኣብ ዘባዊ ምርጋ ተጽዕኖ ዘለዎም ናይ ሓባር ሻቆለቶም ተዘራሪቦም ኣለዉ። አንቶኒ ብሊንከንን ሐምዶክን ኩሎም ወገናት ናይ ኢትዮጵያ ሓድነት ንምሕላውን ረድኤት ናብ ዘድልዮም ሰባት ሙሉእ በሙሉእ ሰብኣዊ ተበጻሕነት ክረጋገጽን ተኽሲ ጠጠው ንምባል ናብ ድርድር ከኣቱ ሓቓፊ ፖለቲካዊ ልዝብ ከካይዱ ንምትብባዕ ተሰማሚዖም ኣለዉ። እቶም ሚኒስተር ወጻኢ ጉዳያትን ቀዳማይ ሚኒስተርን ኣብ ሱዳን ዴሞክራሲ ንምስፋሕን ርክባት ዩናይትድ ስቴትስን ሱዳንን ንምሕያልን ተዘራሪቦም ኣለዉ ይብል መግለፂ ወሃብ ቃል ኔድ ፕራይስ። ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ሰለስተ ዓለም ለኸ ትካላት ረድኤት ንሰለስተ ኣዋርሕ ኣብ ኢትዮጵያ ከይንቀሳቐሱ ምእጋዱ ፍሊጡ ንሽዱሽተ መዓልታት ኣብ ኢትዮጵያ ዑደት ከካይዱ ዝቐነዩ ናይ ሕብራት መንግስታት ኣተሓባሪ ሰብኣዊ ጉዳያትን ህጹጽ ረድኤትን ማርቲን ግራፊትስ ንረድኤት ትካላት ብኣድላዊነት መኽሳስ ሓደገኛ እዩ ኢሎም ኣለዉ። ትማሊ ጋዜጣዊ መግለፂ ዝሃቡ ማርቲን ግራፊትስ ንሕወሓት የዳልው እዮም ዝብል ክሲ ሓደገኛ እዩ ክብሉ ገሊጾም ኣለዉ። ዝተኣገራት ትካላት MSF ሆላንድ ኖርዌይጃን ሬፊጂ ካውንስልን አልማክቱም ፋውንዴሽን ዝተብሃላ ናይ ወጻኢ ትካላት ምዃነን ተፈሊጥሎ ካብ ዝተኸሰሱሎም ተግባራት ናይ ሓሶት መረዳእታ ብማሕበራዊ ሚድያን ካልኦት ሜላታትን ምዝርጋሕ ፍቃድ ዘይተዋሃቦም ናይ ወጻኢ ዜጋታት ናብ ሃገር ብምእታው ንልዕሊ 6 ኣዋርሕ ቆፂሮም ምስራሕ ፍቃድ ዘይተዋሃቦም ናይ ሬድዮ መራኸቢ
ናብ ውሽጢ ሃገር ምእታውን ዝብሉን ይርከብዎም ብኻልእ ወገን ድማ ትማሊ 27 ሓምለ ሰብኣዊ ረድኤት ጻዕና 157 መካይን መቐለ ምእታውን ተፈሊጡሎ ይብል ጸብጻብ አዲስ ቸኮል ካብ ድሬዳዋ 6 ትካላትን 11 ዘይሕጋዊ ናይ ገንዘብ ኣዛወርትን ኣብ ትሕቲ ቁጽር ምውዓሉ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኣፍሊጡ እቶም ትካላት ይኹኑ ውልቀ ሰባት ምስ ባንኪ ዝኾነ ይኹኑ ውዕል ከይሃለዎም ሕጋዊ መሲሎም ክሰርሑ ዝጸንሑ እዮም ኢሉሎ ኮሚሽን ፖሊስ ፌደራል ናይቲ ኮሚሽን ሓላፊ ርክብ ህዝቢ አቶ ጀይላን አብዲ ንሬድዮ ድምፂ ኣሜሪካ ከም ዝገለጽዎ እቶም ውልቀ ሰባት ኮኑ ትካላት ይንቀሳቐሱ ዝነበሩ ጫት ናይ ኣትክልትን ፍረምረን ለኣኽቲ ኢና ብዝብል እዩ ኢሎም እቶም ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቁጽር ውዒሎምን እቶም ትካላት ድማ ተዓሽጎምን ምርመራ ይካየደሎም ከም ዘሎ አቶ ጀይላን ገሊጾም ይብል ጸብጻብ ፀሃይ ዳምጠው ካብ አዲስ አበባ ኣብ ክሲ መዝገብ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሽሞም ሰፊሩ ዝርከቡ 62 ተጠርጠርቲ ነቶም 19 ምኽንያታት መኽሰሲኦም ብጽሑፍ ከም ዝተውሃቦም ተፈሊጡ ዝርዝር ተኸሲ ኣይተነበን ቤት ፍርዲ ቆጸሮ ሂብሎ ዝርዝሩ ድሕሪ ዜና ክቐርብ እዩ ውድብ ጥዕና ዓለም ካብ 2018 ክሳብ 2020 ኣቋጽራ ፈረንጂ ኣብ ዘሎ እዋን ግጭት ኣብ ዘለዎን 17 ሃገራት ልዕሊ 700 ሰራሕተኛታት ጥዕናን ሕሙማትን ተቐቲሎም ልዕሊ 200 ድማ ቆሲሎምን ኣማእቲ ትካላት ጥዕና ዓንዮምን ክብል ኣፍሊጡ ኣብ ኢትዮጵያ የመን ሶርያ ሞዛምቢክ ብሓይሊ ዝተተሓዘ ግዛታት ፍልስጤምን ማይንማርን ሓዊሱ ብግጭት ይሕመሳ ኣብ ዘለዋ ሃገራት ን3 ዓመታት መጽናዕታትን ትንታነን ተኻይዱሎ እቲ መረዳእታ ከም ዝሕብሮ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ጥዕና መጥቃዕቲ ምቕጻሉ እዩ ትካል ጥዕና ዓለም ኣብዚ ዓመት ኣብ 14 ሃገራት 588 ፍጻመታት ኣጋጢሙ 114 ሞትን 278 መቑሰልትን ኣብ ልዕሊ ሰራሕተኛታትን ሓካይምን ኣጋጢሙሎ ኢሉ ሕዚ ድማ ሓጸርቲ ዜናታት ከስማዓኩም ደቡብ ሱዳን ምኽትል ፕሬዚዳንት ደቡብ ሱዳን ሬክ ማሻር ካብ መሪሕነት ውድቦም ተኣልዮም ማሻር ነቲ ዝውክልዎ ውድብ ኣመልኪቶም ግቡእ ተርኦም ክጻወቱ ኣይጸንሑን ብዝብል ክሲ እዮም ኣብቲ 3 መዓልቲ ዝወሰደ ውሽጣዊ ጉባኤ ዝተኣለዩ ሌተናል ጀነራል ሳይሞን ጋትወድዋ ድማ ብቦታ ማሻር ተኪኦም ግዜያዊ ኣቦወንበር እቲ ተቃዋሚ ፓርቲ ኮይኖም ኣለዉ ማሊ ምግብን ሰራሕተኛታትን ዝጸዓነት ዓባይ መኪና ምስ ህዝቢ ዝሓዘት ኣውቶቡስ ብምግጫዋ ኣብ ማሊ 41 ሰባት ሞይቶም ኣብቲ ሓደጋ ተወሳኺ 33 ሰባት እውን ምቑሳሎም ተፈሊጡሎ ጋና ዝሓሸ ምምሕዳርን መነባብሮን ዝጠልቡ ዜጋታት ጋና አንጻር መንግስቲ ዝዓለመ ሰላማዊ ሰልፊ ኣብ ኣክራ ኣካይዶም እቲ ካብ ወርሒ ግንቦት ኣትሒዙ ብመገዲ ማሕበራዊ መራኸቢታት ክባጻሕ ዝጸንሐ ሃገረ ዕርዩ ዝብል ጭርሖ ዝሓዘ ምንቅስቓስ ሓያሎ መንእሰያት ስሒቡ ምህላው ይፍለጥ ኣብ ኣሜሪካ ጠንቂ ልዕሊ 80 ሚእታዊ ሓደስቲ መልከፍቲ ኮቪድ-19 ኮይኑ ዘሎ ፈልቂ ወይ ድማ ዓይነት ቫይረስ ደልታ ንምግትኡ እቲ እንኮፍታሕ ክታበት ምዃኑ ሓካይም ይዘኻኽሩ ኣለዉ እቲ ቫይረስ ብሕልፊ ኣብታ ክታበት ኣዝዩ ትሑት ዝኾነሉ ግዝኣታት ኣሜሪካ ቀንዲ ጠንቂ ሓደስቲ መልከፍቲ ኮይኑሎ ሰብ ሞያ ጥዕና ድማ እቶም ሙሉእ ዝተኻተቡ እውን ኣብ ምዝርጋሕ ተራ ክህልዎም ስለ ዝኽእል እቲ ሓበራዊ መፍትሒ ንኹሉ ዜጋታት ክኽተቡ ምትብባዕ ምዃኑ የዘኻኽሩ ዜና ኣብዚ ይዛዘም ዜና ከቕርበልና ጸንሐ ገብረ መድህንዩ ዘተኣናግደኩም ዘለኹ ወይ ከዓ ምሳኹም ዘለኹ ከዓ ምኒ ኣፈወርቂ ነመስግነካ ገብረ እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ድሕሪ ዜና ናብ ዘሎ ምድላትና ቀድመ ምሕላፍና ናይ ፕሮግራም መላለይ ኣለና ናይ ፕሮግራም መላለይ ሕርሻ ትግራይ ካብ ባህላውን ጥንታውን ኣተሓራርሳ ናብ ዘመናዊ ኣገባብ ንኽሰጋገር ክሕግዝ ዝተባህለሉ ዘመናዊ ቴክኖሎጂ ንምትእትታው ዝነጥፉ 3 ሰባት እዮም ናይ ሎሚ ቀዳምን ሰንበትን መደብ ሕቶን መልስን ኣጋይሽና ነበርቲ ሽወደን ኣቶ ወርቅነህ ግርማ ኣቶ ኣሎኒያስ ስብሃቱን ኣቶ ጀማል ነጋሽን ኣብዚ መደብ ሕቶታት ብምልኣኽ ክትካፈሉ እንተደሊኹም ሕቶታትኩም ብቁፅሪ ስልኪ 222-259-9942 ናይ ውሽጢ መስመርና 15 ወይ ከዓ ብኢሜይል horn@voanews.com ከምኡውን ብፌስቡክ VOA ትግርኛ ክሳብ 5 ለኣኹልና ኢኹም ካብዚ ብተወሳኺ ካብ ስቱድዮ ደው ኢልና ሕቶኹም ንኽንቅበለኩም ድሌት ዘለኩም ሰማዕትና ቁፅሪ ስልክኹም ብኢሜይልን ብፌስቡክን ኣቢልኩም ለኣኹልና ሬድዮ ድምፂ ኣሜሪካ ኣገልግሎት ቋንቋ ትግርኛ
እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ዝቕጽል ጸብጻብና ኸኣ ኣብ ክስ መዝገብ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሽሞም ሰፊሩ ዝርከብ 62 ተጠርጠርቲ ነቶም 19 ምኽንያት መኽሰሲኦም ብጽሑፍ ከም ዝተዋህቦም ተፈሊጡ ዝርዝር እቲ ክስ ግን ኣይተነበበን ቤት ፍርዲ ቆጸራ ሂብሎ ንጸብጻብ መለስካቸው ኣምሃ ሰራፍሳየ ክተቕርቦ እያ በዓል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል አቶ ስብሓት ነጋን ወይዘሮ ኬርያ ኢብራሂምን ዝርከብዎም 62 ተጠርጠርቲ ዝሓዘ መዝገብ ክሲ ነቶም 19 ምኽንያት መኽሰሲኦም ብጽሑፍ ተዋሂብዎም ካብቶም 62 እቶም 21 ኣብ ቤት ማእሰርቲ ዝርከቡ ኮይኖም እቶም ክልተ ትማሊ ኣብዚ ዋዕላ መጋባእያ ኣይተረኽቡን እዚ ዝኾነሉ ድማ ሽም ዝርዝር እቶም ክልተ ተጠርጠርቲ ነቲ ቤት ማእሰርቲ ስለ ዘይበጽሑ ይክብሉ ማዕኸናት ዜና መንግስቲ ገሊጾም እቶም ዝተረፉ ተጠርጠርቲ ዘይቀረብሉ ምኽንያት ግን መስቲ ኣብ ክልል ትግራይ ዘሎ ጸጥታዊ ኩነታት ተታሒዙ ምዃኑ ኣብቲ እዋን ተገሊጹ እዩ ኣብቲ ትማሊ ዝዋዕለ መጋባእያ መዝገብ እቲ ክሲ ዘይተነበበሉ ምኽንያት ዋላ እኳ እቲ ቤት ፍርዲ እንተዘይገለጸ መንነት ተኸሰስቲ ከረጋግጽን ጉዳይ እቶም ዝተረፉ ተኸሰስቲ ድማ መዓልቦ ስጋብ ዝረከብ ተባሂሉ ምዃኑ ኣብ ዝቕጽል ቆጸሮ መጋባእያ ክንበብ ቤት ፍርዲ ትእዛዝ መሃቡን ጠበቓ ተኸሰስቲ ኣቶ ሃብቶም ከሰተ ንቪኦኤ ተዛሪቦም ኣብ ላዕለዋይ ጠበቓ ሕጊ ፌደራል ምክትል ዳይሬክተር የሱያት ተበጀውን ተመሳሳሊ መልሲኦም ሂቦምና ስጋብሎም ኣብ ዝነበረ ኸይዲ ፍርዲ ዘጋጠመ ጸገም እንተሎ ቪኦኤ ንዘቕረበሎም ሕቶ ጠበቓ ተኸሰስቲ ኣቶ ሃፍቶም ከሰተ ከምዚ ኢሎም አሁን ገና ነው ወደ መደበኛው ካብ ዝተታሕዙሉ ወርሒ ጥሪ ጀሚሩ ገና ሕዚ እዩ ናብ ስሩዕ ከይዲ ክስኣት ኢና ዘለና ስጋብሎም ኣብ ዝነበረ ኩነታት ኣዝዩ ከቢድ ዝተፈላለዩ ጸገማት ዝረኣናሉኒ ነይሩ ብኣዋህባ ትእዛዝ ኣመራርሓ መጋባእያ ብዙሕ ጸገም ዝነበሮን ምስ ግዜ ቆጸሮ ተታሒዙ ዝነበሩ ጸገማት ኣብ ዝተፈላለዩ እዋናት ተቃውሞታትና እናገለጽና መጺና ኢና ንኣብነት ሓደ መርኣያ ዝኸውን ሓደ ዳኛ ንእዋን ቆጸሮ ግዜ ን3-4 ወርሒ ምስኡ ጸኒሕና ተመሊሱ ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ባዕሉ እቲ ዳኛ ተሰይሙ ትርኢ ካብ ኣሰራርሓ ወጻኢ እዩ ዝተፈላለዩ እዮም ክኾኑ ዝግባእ እቲ ዳኛ ንኽልዓል ብዙሕ ኸይድና ጠሪዕና ዝተፈላለዩ ሕገ መንግስታዊ ሕቶታት ዘልዕሉውን ኣለዉ እዮም ዝበሎ ዓቃቢ ሕጊ ፌደራል ኣብዚ ክሲ ካብ 5400 ዘይነኣሱ መረዳእታታት ሰነድ ዘቕረበ ኮይኑ ኣብቲ ናይ ትማሊ መጋባእያ ግን ብሕፅረት መዋህለሊ ዳታ ወይ ድማ ፍላሽ ዲስክ ዘየቕረቦም መረዳእታታት ከም ዝነበሩ ተገሊጹ እዚ ከም ዝበለ ምኽንያት ኣብ መሰል ተኸሰስቲ ምድንጓያት ኣይፈጥርን ዶ ንዝብል ሕቶ ቪኦኤ ኣብ ላዕለዋይ ዓቃቢ ሕጊ ፌደራል ምክትል ዳይሬክተር ዝተወደቡን ጆብ ተሳገርትን ገበናት የሱያት ተበጀ ክምልሱ ከለዉ ይሄ እኮ ያከራከረ ጉዳይ አይደለም ምንድነው ያጋጠመው ፍርድ ቤቱ በፍላሽ ማስረጃነት የምናቀርባቸው እዚ ዘካትዕ ጉዳይ አይኮነን እቲ ዘጋጠመ ጉዳይ ናብ ቤት ፍርዲ እናቕርቦም መረዳእታታት ተኸሰስቲ ኣብ ዝተፈላለዩ እዋናት ምስ ዝተፈላለዩ መራኸብቲ ማዕከናት ዝገበርዎም መደረታት እዮም እዚኦም ትማሊ ናብ መጋባእያ ይቀረቡን እቲ ትማሊ ዝነበረ ቆጸሮ መንነት ተኸሰስቲ ዝረጋገጸሉ እዩ ነይሩ ናብ ምስማዕ መረዳእታ ይተኣተወን እዚኦም ዓይነት መሰኻኽር ምስማዕ ዝጅምር ነዊሕ ግዜ እዩ ዘለዎ ኣካይዳ ቤት ፍርዲ ፌደራል ስለ ዝኾነ ብዙሕ ፍላሽ ይዘድሊ እቲ ክትዕ እውን ገና ኣብ ምጅማሩ ስለ ዝኾነ ብዙሕ ጉድኣት ዘብፅሕ ኣይኮነን ንሳቶም እውን ዘለዓልዎ ሕቶ የለን ኣብቲ መጋባእያ ዘይቐረቡ ተኸሰስቲ ኣለዉ ኣብ ዝቕጽል ቆጸሮ ክቐርቡ እዩ ኣዚዙ እዮም ዝበሉ ኣብቲ ትማሊ ዝወዓለ መጋባእያ ቅድሚ እቲ ዝቕጽል መዓልቲ ቆጸሮ ዓቃቢ ሕጊ እቶም ዝተረፉ መረዳእታታት ብቤት ጽሕፈት ኣቢሉ ከቕርብ እዩ ኣዚዙ ኣብ ካልኦት ጉዳያት ትእዛዝ ንምሃብን እቲ ክሲ ንኽንበብን ን11 ሓምለ 2013 ቆጸሮ ሂቡ ነመስግነክ ሳራ እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ዝቕጽል ጸብጻብና ኸኣ ኣብ ኤርትራ ዝዕለሙ ዝነበሩ ወተሃደራት ሶማል ዝምልከት ካብ ቪኦኤ ቋንቋ ሶማል ዝረኸብናዮ ጸብጻብ እዩ ኣብ ኤርትራ ዝዕለሙ ዝነበሩ ወተሃደራት ሶማል ንኹነታቶም ኣመልኪቶም ምስክርነት ይህቡ ኣለዉ ብዛዕባ ኣብ ኤርትራ ወተሃደራዊ ስልጠና ዝቐሰሙ ዘለዉ ሶማላውያን ነዊሕ ክዘራብ ጸኒሑ እዩ እዚ እናሃለወ ግን ቁፅርቶም ሃዲሞም ነቲ ማዓስከራት ዝገደፉ ወተሃደራት ይበዛሓሎም 3 ካብ ተዓሊም ዝሃደሙ ወተሃደራት ነበር ንኣገልግሎት ቋንቋ ሶማል ድምፂ ኣሜሪካ ተዛሪቦም ኣለዉ እቶም ዝሃደሙ ወተሃደራት ከም ዝበልዎ ቁፅሪ ኣብ ኤርትራ ዝተዓለሙ ሶማላውያን 5167 እዩ ካልኦት ንፀጥታን ውትድርና ነቲ ከባቢ ኣመልኪተን ዝሰርሓ ትካላት ግን እቲ ኣሃዝ ካብኡ ከም ዝዓቢአን ዝምጉታ ነቶም ዝሃደሙ ወተሃደራት ሻቕሎት ዝፈጠረሎም ታዕሊም ካብ ዝውዳእ ኣዋርሕ ደኣ ይሕለፍ እምበር ገና ኣብ ኤርትራ ብዛዕባ ምህፅንሖም እዩ መሓመድ ፋራሕ ሓደ ካብቶም ሃዲሞም ዝወፁ ወተሃደራት እዩ ከምዚ ክብል ድማ ንድምፂ ኣሜሪካ ተዛሪቡ
anu waxaan ka soo baxay bishii 6 oo hadda la soo dhaafay 9keedii goor habeenimo بليتي بتشعة سنة عملية نشدش معلتات دحر مقعزنا بسفر عفر عبدو بإيرتران إثيوبيان بس إحنا يبل بمسرة حابريتا محمد كل العفار كتصبوا يخلو مسكال أتهادي ممزموت وعصرت حالو تهدرا الصومال تراخيبهم سلام من قد زر إيوام سبات زرقوا بدما بأقرم تقاعزم مري الصومال كبس حكم زخالو يزارب كلاتهم متماملت أمزموت وتهدرات زمارو لقداي تمساساليو نسر ما حماق من نبابرو سئنت مقبيك قربت عنان كمون كبير قلبتها وسرحنيهم مرماري أكل حبرات هاجرات عبي إتراز علم وزنبور وتهدرات الصومال أبكينات إثيوبيا 5 تساتفي وزملكت تم وتهدرات جن بزعبوا أفلت 5 يبلهم ندنت أمريكا حبيرهم فلي مرماركم شن حبرات هاجرات عبقدات إيرترا محمد عبد السالم بابكير وتهدرات الصومال أبكينات إثيوبيا 5 تساتفوا بحلفقا أب كباب أحسن ترأيهم من بارم شبط حبريتا كم تقبلوا أملكيتهم نيرم بيت صحفة قدات وزا أمريكاون بزعبات تساتفو تهدرات الصومال أب إثيوبيا أملكيتهم بريدي دمت أمريكا حتى قريب اللهم نيرم وهابق على تخفلي بزعبات قداي حبريتا كم زلهم نتصاب فليكم مرماري نتصاب فلي مرمارك قجلة حبرات هاجرات يفتشوا 5 اللون حبيرم ولدتهم ناب إيرتراز تلاقوا تهدرات الصومال بزعبات دقهم كم محتاتا يعرفون كساب حجز عقب ملس ذهبهم أكل جميلن ندحنتو ملؤ سمو كحبر زي مرتي عبد النور ودو ناب إيرترا بتقمتي 2019 كم التلاخي يزو زرب دولدنا وعبني ومظاهراتني سكستان يلني وحوالنا قدون ويدي دقاقيمنا طارعنا إنا تقاومنا عاو إلنا أسمعنا قلديتاتنا بيت صحفة بريزيدنت خيدن سمعت أنا سمعين كوتاس كل زكاة لنا غيرنا إنا سلامة وسلفة نقبر عبدوات أنا لو دما منقس نتم غازيت إنياتات كاين الزارة ومكالكيلو سلازي تمكن بالنقدد لنا منقس تخافوتهم أي تزارة بنيبلوم نمع زمزام ولدتهم نإيرتراز تلاقوا التهدرات تتصنع كوميتيك قدما منيسر تهاجر بسنة أقوي منيروم تا كوميتيك نكساب حجي وصيت سرحة أي كافلتن كلت لعلو السبب السلطان منقس نتم التهدرات عوش دخلت تسمون كعزم مدب حزم هلا وقاليتهم بمسرة حبريتها توم سبب السلطانات تم التهدرات النابدو ومعرابن جوبالاندن زتبهله بوتا ام كعزوم دمت أمريكا عزاز حيلتات صومال منيستر مكلاخل تهاجرن منيستر زينا إيرتران نمركب زقبر فتنة أي تعوتن إزي راديو دمت أمريكا إيو ناب فلي مدلاونا نحن حلف فيستيفال محبر تجارو سمين أمريكا ما تساء زحالف الصومون نشدش معلتا زغط صلي عامتها فيستيفال أب يونايتد ستيتس دنفر كولورادو كم زكايد الذكريوم ما بل 4 شعاتن عامت مسرتا محبر تجارو سمين أمريكا ونزتتصنبللو فيستيفال زتفلالي مدبات تسلاسلو حبراو مرداون كم زتبصحلو تساتفت فيستيفال يزاربوم كلاين زازا من مدب لومي كان أربلكمينا أغايشنا مختلا بمنبر ما تساء إلياس غودافاي كاب تساتفت أتو مرسي خيداننيوم بتر سلطاني الزراربوم نابو حلفكم نستغايس كميكم تراخو تحسبوا زلهم توطنوا زلهم نابايتا خما ايو ترغم بمتاي تراخو صندوق حتى يمكناتهم زرو تصرح لنا خمده أبايتا خوردلو وكينات من قصة له يمزي لما صدر برانا أما صدر فستانس قدمي ديراتشو مردا ترخيوني رأي بسلكي مدرة أسميعيو ملختو نحليفيو تركب توم ملكتهم أكلات يقولوا والله يوم مدارات له زورده في الله حزي حكاية الخمد أنا تقرأي مورد تزوجنا عزيز سرعة بتسرحتون اللوين نعم دبلومات سرحت سرحت حزون قتلت يوم أنا هنا الدياسبورا كده أغري الخاطر رأيك حزون humanitarian access خلي تقرأي الدياسبورا حافظ ملايزي تفصل جنا مخنا ساعة مسح خيط رسق نلختي وحليفنا نطولي فهذا ناي تايم قداي فاميلي من حز قوتهم تقرأوا تفضل حادث دران حجز مزح دليتات طريقة يوم ويب سايتاتهم كريت تجرب فاميلي دات بورد زول أبزي تريو تاحز حتى تخيل حتى غيران إلى دخلنا إنا أكسس كم تركب كنحجز ندلنا دخلنا إنا أكسس كم تركب الفرقوتهم عالم لغ دريجات صرحوا تجاو من قد اللو أيو راح تحجزنا نوفي بدي تقانيمه أو ون خلص كالو زعجوا يقان ين
عصوي يخوان كل إدلي يعني اللي يتقبروا ذلهم تبقسوتات عالم لخاو ملكع له أيو بينهم يكونكم من وهود من أنتان كون أبكالو تاهجراتون تمساسالي محبرات على تبقسوتات على ناب حدا كل اللي وكل جن زم عد زولمو حدش نقدر يكونن كدملهم وهود زخانن سمور زخانن صراحتي سرحني نور كله زمن مالتي نابت زنبرن مملاسي زغل سعرز جبر زولمو نس خالوت محبرات زولكم موهاد مرددا ويكعا أما أخيلو خسرح زخيل محبر على دو تتبتاتينكم دخم تصرح زولهم أو أوروبا اللهم أخلاي مبرق اللو أبيش اللو أستراليا اللهم تلعيلو دنيرو ويستفلتو ودو زرادي زون كتاتو الناس لزلو زم استقمصهم زلو تفلالي محبرات كم يقوم توهايدكم تصرحوا إلياس خاو مرسي صدوتي حتى يا دكتور عاوز مدايزي بايزويتهم سكولار طابش بشاشة زقون زغارو عتاد زبان حد أمريلا له عتاد كو كلن عالم زلوا كومنستات زت مسرته أمريلا تكالي سرحة عيو أو عالم زلوا نايتي براي كومنيتي ولو نايم هران ولو خمنوا على جلوبال سكولار سوش تجري كمنوا على SJCS كمنوا على متسع كومنيتاتون حاوسو ستعيشه أمريلا فلالي عتادي بعد سرحوا داخل الغاية بخمر يوارد ترانك تكنولوجي حسعات تولطو بحث صراحة يسرح له يوم بالأونلاينات مستناي كوفيد تشالنج وحاوسو مارج therefore هذه الغاية ممر أنا هرول من قديم تم بانليست ونسيم أغيهم family.org والهكا عالم الغيب أو عالم دلو تقرأي عاتيب حدا فاميلي سبونسر قبر قريب خلطة فاميلي سبونسر قبر قريب ثلاثة فاميلي سبونسر قبر قريب therefore across the globe يقول لك إليه تيجي مارتات على إيو كبرتي الخاون زقبر نقر يقولن بحدا قين خاون عوي challenge دلو يقول لك إليه يغنيل طب مرسي اسكي دحريتك مساكامو سمعتن منفس النايت تعقباي توصل بالويلياس دارشات كم غيركم اسكي ورد بالمو سمعتن منفس النايت تساتافاي كمين يرو بتعني زغرميو بتعني تسب دارغا كل تقراي افسامين امريكا زلو يمتيو كبحال ذكر بستفلي مخنيات كمت زي خال دحر زي خونات مزحتو تقراي متيو جوينغير يزلو متيو خا بتعني بتحواس بفوري بسنيت إنا حليف رايو بتعني بس بدينا حليف لا مسوقة نقدر بأسرحنا استفل عليها بروجرامات والدابتات كلن يعني سلوت زقونا بروجرام زقبروا اللغمتاتي زنابلة كاو بزولة صفعة بتغاي ولا تدياسبوراون نبحدش بالراحة كم زولة كافتن مثلا عامة استدورة عوتات فيستيفالات نيرن زيجن عبي بالراحة يزلا يكون بعد الكاي بتلاقينا يتحدش ولدو engagement زلوهم تساعدفو إنرجي كتريك اللغة حدش عبي بالراحة يكبها الزكاة سلذي مساعي تقرأي بزح تسفافنان زلوه سلذي بتعني عوتي يكبها الزكاة الخالي استعان كيزا هاتذكان يستيك بلاز دلي زحت ودابتات اللو عين بزحي نشيت يسالو نعاتون كورنت كقبر تبعيلو عتار تتعيشيو السحا تبو زغنا لزو كهلو ناي العما اللاين كهلو ناي سلاح ريدندنسي كهلو عم مقبار تبو أستوى غيري خالي بتعني تبو زغنا نقد نريون كمان قسناون زمتلنا كابل علي نتحتي زغنا أوردر كهونسي بنات أن تدخلوا الدابة كسرح بتيزلو إنيشيتيف كسرح منقس لحد ستيك هولدر كم زغنا نبر عزازي كم زغنا تغنى منقس وكالتي ونزقل تسلا معدتي بس الذي بزي ملكوعو كل ستيك هولدر زغنا إنيشيتيف زحازة وبنزتو الدابة بسمرات مش منقستولنا تلازلو سرحلو خناتات يجلو الذي بتعني تسفاز اللو نقراتنا ريزا لنا نايتي فيستيفال منفسون نعوز زري بتعني عود سقوني ينيرو يا قنيلتا مبزحتو تقراوي اب ديسين كبابي اني زلو استلمد مدرخون ديسي نيرو نمنتاي دنفر وسيدكم صبوي منالات كيزي فلات جداتي مثلا يوجوالي فيستيفالات ختمة أقدمني نزنقرن حزي دنفر عم تخبري زقبا نيرو فيستيفال مالتي كوفيد لازم تقدم تزري لو مالتي الفورة هذا لو عم تخلنا قدني وساتهم سلازي خبرنا حنا كنخرج بسرون ومقامي وسانا حريف وصلت أنا قدني وقن كاوديسي زي الناس عديت صراحة يوم تزرعهم including سلامة وسلفو العربي
كمل عالم يمطيو بايزوي كندا أمريكا تاسسونس كأوروبا زمصنيرو كالجابان خيترفون زمصنيرو منا كجبرا زجبان بجيو ديشاوي ختمايو ما خلناي بوليتيكا صحت ختمام قانون يجبريو جنديات وسينا صدحت لزخونت عاودين بر تجورت المخنيات حزو سويدو كمغطت سنة تزيقونس قدم حلت عامل توسينو بسنك قويد تزريدو عند ما اختبر سلالوا يا تجيرانا بأثر الآيات بوي الرأي تدرفون أي قول لكم من أو حدكم من كسنة طباباويان أوامنا الوقت تغسل خازد اللي بتري إنسان كلتن أرتيست يوم تساتفهم بولكم مالتي بكل وطايب علم فيلم نخته تساتفوا مقانون بعض حدمات موسيقى بزبطن ملكعو ريو تخويرو بنقرأ بنقدي سلدر الكايوم دمولمتم أستاذ إسراء خلتين لكم أرتيستات زغورو أستاذ فعوي سلدر خمس كنا مفوتي غنيل طبو شم ون أسران كلتنا تصوعوا لين تولكم ما يقال يوم شم كي تعرف من أنت هنكرافكم خيت بعصر ما باي ودي له زي تتقصل لون تخينوا حد عدل كوكم مو ونلوم نخنزاز مو مرسي مش أنا اللي بترى يا تجارو نتيجة فيستيفالنا عود جرمينا بسمين أمريكا نبر تجارو نتيجة جمرنا يونا مختار عرسي كنفصل له كم زجبا زبالة أنا صرنا كنكسل كم زجبا كتحساس بيزبرلي كأو صرفة قلم بتعامي عود فيستيفال سلس جبرنا نتوم عدالو تيون كمسكن تزدي خاعة نقع شبكاته اللي فضوا يغني لي إلياس أنا هنا أنت مرسل أنا كله تجاي وأنا زي ما تقول كله عوي أصوات وغيري من هاي مختار فيستيفال بسمر حلف دينجرون توم خص دورنا ختمة جنفر متسع دعم كمسكنهم فوتي كابز مثل علي في سلسلة أنا تجايم بخصوصي عشرة ساعاتنا يملن قدرش لو تخم جنب المسوسنا تجايم رح يومنا عبيتي صراحة يوم غيرهم الجيون يجيهم سلا زراروكنا قامن قدي البترن كمسكنة كفوتي تسع قبل دماء خالد هم جمعنا نحزون فتات تراخينا خمس لازم يغني اللي هو الفوتي تجيبه كبرتي هبلا إلياس كبرتي هبلا مرسي قايشنا سلازهمكم قالوا معلتي ون عدبنا احنا زراروكم هنا يغني لنا يغني لنا كنكتاتلو صنحنا عبزي عبينات السيس دنفر كولورادو تخايده ناي تجارو فيستيفال زملكتي نيرو انا ونبترن نغايشنا عزي مسكن ازي راديو دمص امريكايو ناي بروجرام ملالي دغينا نسمعينا ناي بروجرام ملالي حرشا تግራይ ካብ ባህላውን ጥንታውን አተሐራርሳ ናብ ዘመናዊ አገባብ ንኽሰጋገር ክሕግዝ ዝተባህለሉ ዘመናዊ ቴክኖሎጂ ንምትእትታው ዝነጥፉ ሰለስተ ሰባት እዮም ናይ ሎሚ ቀዳምን ሰንበትን መደብ ሕቶን መልስን አጋይሽና ነበርቲ ሽወደን አቶ ወርቅነህ ግርማ አቶ አሎኒያስ ስብሃቱን አቶ ጀማል ነጋሽን ኣብዚ መደብ ሕቶታት ብምልአኽ ክትካፈሉ እንተደሊኹም حطتاتكم بقطر سلك خلت بعد حمشة 9942 ناوشت مسمرنا 15 ويكا بإيميل horn@voanews.com كمون بفيسبوك VOA تقرنيا كسب حمس لأخلناكم كابز بتوسخيح كابز تريدو ولنا حطكم نخن قبلكم دليت زلكم سمعتنا قطر سلكهم بإيميل بفيسبوك نعبيلكم لأخلنا راديو دمص أمريكا أقلقلت قنقة تقرنيا بزن بارنا يلومي ربع حفشاو مدلواتنا فزيمنا لنا صباح حاموس كساب نرخبكم من أفورك أمس كل مسارحتي سلام ليتي قدمي إيقن منابات فتونا ويمدباتنا زحالفكم تلو آتيكم خسمعون تلاليكم تقرنيا.voanews.com لكم ويكا فيسبوكن أبيتيبن آتيكم كتسمعوا خمت خلوها نحبركم نفتو مبار دحان حدرو صباح كساب نرخبكم سلام ليتي